ጉዳይ ጥዕና ፕሬዝዳንት ጌታቸው ረዳ ኣብ ሃገረ ዱባይ ድሕሪ ናይ 2 መዓልቲ ሕክምና ክትትል ለውጢ ጥዕና ከም ዘርአየት ሓቢሩ ንሓድሽቲ ሓበሬታታት ቻናልና ፎሎው ካልኦት ንኽባጻሕ ሼር ንቪድዮና ድማ ብላይክ ይጀምሩ ፕሬዝዳንት ጌታቸው ረዳ ንሕክምና ክትትል ቅድሚ 2 መዓልቲ ናብ ዱባይ ከም ዘቕንዕ ይዝከር ኣይተ ጌታቸው ረዳ ናይ ጥዕና ጸገም ከቢድ ኬዝ ከም ዘጋጠሞ ብተደጋጋሚ ብሚድያታት ይግለጽ ነይሩ ሕጂ ግን ኣብ ሃገረ ዱባይ ሆስፒታል ሻርጃ ኦርያ ድሕሪ ክትትል ምግባሩ قروب خمسة محايشة تجلسوا دحرة خطة الحكم ودما أبوشت 3 معلتات نابولي إنترناشنال إيربورت أديس أبابا 5 ملسن كتتهدم ما بعزونا بقالولا أبانجا إنترناشنال إيربورت كيحا خمزجبر الشادوه عربيك نيوز حبيرو أبدوباي دما بتجارو أحواتنا دزب الأكباب لا 5 تجبر اللي تجلسوا ديناتنا زازيمنا نفيديونا لايك رأيتوهم أبو كومنت نجبركم channelنا حدش يزخونكم دما فولو نكالوت نخباز أحشر مجبار أين رسع يغنيلنا